اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن مزن وزیر ءِ ہلاپ ءَ کارروائی ءَ داشتگ۔ گچین کاری مہم ءِ نیام ءَ مزن وزیر ءُ وزیرانی سرا بندش ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ وکیل ءِ نیمگ ءَ آمید گس سہی ءُ سرپد کنگ بوتگ کہ کے پی کے ءِ لوکل گورنمنٹ ایکٹ 2013 ءِ درچ ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاپ ورزی کنگ بوتگ۔ پنجاب ءِ سر وزیر سردار عثمان بزدار ءِ ہلاپ ءَ اپوزیشن ءِ نیمگ ءَ تحریک عدم اعتماد جم۔ تحریک جم بوگ ءَ پد پنجاب ءِ سر وزیر نوں اسمبلی ءَ پروشت نہ کنت۔ عدم اعتماد ءِ تحریک ءِ سرا اپوزیشن باسکانی دستخط موجود انت۔ مسلم لیگ نون ءِ باسک رانا مشہود ءَ پنجاب اسمبلی ءَ تحریک جم داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پنجاب اسمبلی ءِ اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ پنجاب ءُ قومی اسمبلی ءِ دوئیں جاگہاں تحریک عدم اعتماد سوبمند بیت۔ پنجاب ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمندی کنگ ءِ واستہ اپوزیشن ءِ تیاری سرجم انت۔ مارا مہلوک ءِ سرا بیسہ انت، مئے چم امپائر ءَ سک نیاں۔ اپوزیشن گلاں خیبر پختونخوا ءِ سر وزیر محمود خان ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد جم دیگ ءِ فیصلہ۔ اپوزیشن ءِ گوشگ انت کہ خیبر پختونخوا ءَ تحریک انصاف ءِ 45 باسکاں اپوزیشن ءِ پلہ مرزی کتگ۔ مزن وزیر ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمند بوگ ءَ پد خیبر پختونخوا ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ بلوچستان ءِ پیسریگیں سر وزیر جام کمال خان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ مئے گل ءِ سرکار انت، سرکار ءِ تہا چیزے معاملہانی سرا دلرنجی است، سیاست ءِ تہا ذاتیات ءِ گنجائش نیست۔ ظہور بلیدی مئے ہمراہ انت، آئی ءَ کابینہ ءِ تہا مدام پلگاریں گپ کتگ۔ لہتیں مردم بلوچستان عوامی پارٹی ءَ نزور کنگ ءَ انت، مئے دور ءَ درستیں ادارہاں شریں وڑے ءَ کار کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آ لندن پلان ءِ درچ ءَ اقتدار ءَ اتکگ، پمیشکا آئی ءَ ہمک چیز پندل گندگ کئیت، نوں کسے ءِ سرا شک مکن ءُ پروش وارتگ۔ چدو گیش مہلوک ءَ نوں ریپینت نہ کن ئے۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءِ روچ نوں ہلاس بوتگ انت، ما گوں سوبمندی ءَ گام جنان ایں۔ عمران خان نوں برے ہنرے سازیت، کیسگ ءَ کاگد ءِ کشگ ءُ مہلوک ءَ پیش دارگ ءَ نوں آ نہ رکی۔ آئی ءِ ہلاپ ءَ کئے پندل سازیت، آئی ءَ گوں پاکستان ءِ مہلوک ءَ ہما کتگ، نوں آسر پیداک انت۔ مردان ءَ چہ دیر بالا روکیں مسافر کوچ ویل ءِ آماچ، نو مردم بیران ءُ 13 ٹپی۔ مسافر کوچ دیر بالا ءَ جہلیں کنڈے ءَ کپتگ، ہپت مردم ہما دمان ءَ بیران بوتگ انت، دگہ دو ٹپی اسپتال ءَ بیران بوتگ۔ مسافر بس ءَ گنجائش ءَ چہ گیش مسافر سوار کنگ بوتگ، پمشکا ویل ءِ آماچ بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ ءِ تہا کمی آیان۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ یک نادراہے بیران ءُ 186 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 15,24,806 مردم اثرمند، 30,346 مردم چرے وبا ءَ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ ایکٹیو کیسانی کچ 8314 انت۔